cosinus x, on a نقصنا شويه في la difficulté parce que la fonction اللي من قبل était quand même un peu plus difficile. Donc هنايا normalement راكم كاع اذا شفتوا كاع les vidéos précédentes يجيكم الحل تاع هذه باين. نبدا بالديفلوبمون ليميتي تاع cosinus x, نديرو l'ordre 4. Alors, développement limité de cosinus x égale à quoi? Cosinus x est égal à, donc c'est expo x, c'est le même développement que expo x, mais signe alterné et les termes pairs seulement. Avec le premier terme constant, bien sûr. Donc on a 1, voilà. Ah, les problèmes techniques. Donc on a 1, ensuite mort 1, j moins x au carré sur 2. Donc 1 moins x au carré sur 2, plus x4 sur 4 factoriel, donc sur 24. Plus petit o de x4. Et vous connaissez tous l'étape suivante. Donc, expo de cosinus x égale à, donc on cosinus x est égal à 1 moins x au carré sur 2 plus x4 sur 4 factoriel plus petit o de x4. Ou هذه normalement تجيكم directement للراس. هنايا رانا نحوسوا نلحقوا الاكسبو دو غراند x tel que هذاك الغران x يساوي صفر، وكان نعوضوا بالصفر هذا يساوي صفر بصح يبقى لنا الواحد. دونك راح نسموا هذا كاع اون سيغتان فاريابل باش من بعد نسيباريو الاكسبو ونطيحوا في لو كا اللي نحوسوا عليه. دونك هذه كاع واش تساوي؟ دونك on pose grand x égale à, alors نكتبوا هذا moins x au carré sur 2 plus x4 sur 4 factoriel plus petit o de x4. Et maintenant l'égalité terminale devient expo cosinus x égale à expo 1. Alors est-ce qu'on dit le moins grand x? Non, parce qu'on y met le moins là. Donc 1 plus grand x. Vous pouvez dire que حلينا التمرين. Si on est dans un examen ou un exercice, راني لحقت المرحله وين تهنيت من الصعوبات. دركا راح نطلب من نفسي المكتسبات القبليه، كيفاش نجمع، كيفاش نطرح، كيفاش ننقص، كيفاش ننشر. مي من ناحيه لي ديفلوبمون ليميتي راني لبيت الواجب، على بالي الديال كيفاش كملتها. دونك هذه سي ايغال ا كوا expo 1 fois expo x est égal à expo 1 fois... C'est quoi le développement de expo x? C'est le développement limité le plus facile. 1 plus x plus 1 demi, bon il y a factoriel, donc 1 demi x au carré plus 1 sur 3 factoriel, donc 6 x cube plus 1 sur 4 factoriel x4 plus petit o de x4. Voilà. Donc qu'est-ce qu'il nous reste à faire? نحسبوا x au carré اللي هي x fois x، نحسبوا x3 اللي هي x fois x au carré، ونحسبوا x4 عندنا x4 اللي هي x fois x3. علاش هذا الحساب ما يخلعنيش؟ باسكو باينه باللي اون فا ترونكي، باينه باللي رايحين نقصوا دي تيرم ما ندخلوهمش نحطوهم في البوتيتو، باسكو حنا نحبسوا نديروا الخدمه à l'ordre 4. Donc x fois x égale à quoi? Alors grand x c'est ça, donc on a moins x au carré sur 2 plus x4 sur 4 factoriel plus petit o de x4. Voilà, fois la même chose, moins x au carré sur 2 plus x4 sur 4 factoriel plus petit o de x4. Je vous renvoie au cours, ما تنساوش منين جاي petit o، علاش نكتب هاد لو راس هكا وعلاش يسهلنا الحساب. Alors هذا واش يعطينا؟ نبداو النشر. moins x au carré مع moins x au carré يعطينا x4 sur 4, donc 1 sur 4 x4. Ensuite x au carré مع x4 يعطينا x6 و x4 مع x au carré يعطينا x6 و x4 مع x4 يعطينا x puissance 8. Donc هادو كاع راح ندخلوهم في petit o de x4. Et finalement جات plus facile على اللي توقعت. تما باينه باللي هنا كي راح نعاودوا هاد الكتابه ونضربوها في 1 على 4 x أس 4 زائد بوتيتو ل x أس 4. هنا بون هنا عاودت هاد الكتابة
عاودت هذه دونك هذا في هذا أس 6 هذا في هذا أس 8 دونك راح نديباسيو دونك ندير 0 بلس بوتيتو دو x 4 وهنا بلا ميم لا نحسب باينه بلا تخرج لي 0 بلس بوتيتو دو x 4 باسكو عندنا هاد نفس الشيء فوا الاخر يديباسيو دونك est égal à 0 بلس بوتيتو دو x 4 هذا بوتيتو هذه حرف غريك نورمالمون يونانيه وهذا 0 صفر ميم اذا كتبتي بانه كيف مي ما تخلطوش بيناتهم تري بيان دونك وراهم مليح نستعملهم ها هو راح عندي الاكس او كاري وعندي شكون عندي الاكس ها هو الاكس الاكس 3 دونك انا وراي اكس بو اكس تاعي فوالا هذه هي اكس بو اكس بلوتو ها هو الاكس دونك ها هو الاكس تاعي وها هو الاكس او كاري تاعي دونك يسوفي دوكا نعوض دونك اكس بو 1 ايغال ا كوا enfin x po de cosinus x égale à quoi? C'est égal à expo 1 fois نحلو حاضنة كبيرة نبداو بلي تيرم كونستون دونك انا عندي هادي راح نستعمل هادي باسكو هادي x او كاري وراح نستعمل هادي باسكو x راكم تشوفوا بلي x اس 3 و x اس 4 راحوا بالصفر علاش راحوا بالصفر باسكو كاع دخلناهم في بوتيتو هذا سي ماشي تلاعب في اللفظ اون ابل سا ان ابي دو لونغاج تجاوز في الكلام كي نقول لكم راحوا بزيرو معناها هما صغار دونك دخلناهم مع بوتيتو باسكو رانا نخدموا ا لوردر 4 اي با بلس دونك في الاكس اون نا با دو تيرم كونستون في الاكس او كاري اون نا با دو تيرم كونستون دونك اون ا جوست 1 تاع الاول دونك بلس اكس alors بلس اكس دونك 1 moins انا جي اونفي ندير حاجه جي با اونفي ديريكتومون نكتب هذه ونكتب هذه ومن بعد نقعد نجمع باش ما نضيعوش الوقت نكتب ديريكتومون لي بويسونس راني عارف لي بويسونس تاعي ولا هاي نكتبهم معليش هاي دونك 1 moins x au carré sur 2 1 moins x au carré sur 2 plus x4 sur 4 plus petit o de x4 ومن بعد هذه 1 moins الاخر donc هذه 1 plus x plus دوكا وين كاين x au carré نضربوها fois 1 demi 1 demi تما هذه تولي 1 sur 8 plus 1 sur 8 x4 plus petit o de x4 voilà ومن بعد x puissance 3 ما كانش x puissance 4 ما كانش petit o راه كاين 1 راه كاين ودونك هذه واش تعطينا donc on va remplacer هذه في f de x تاعنا alors je trouve c'est un cas vraiment facile يعني parce que راكم عرفتوا l'idée c'est quoi f de x égale ها هي f de x alors elle est égale à e اللي هي e أس 1 fois donc وراهم هنايا عندنا 1 عندنا ناقص 1 على 2 x مربع وفي الاكس أس 4 1 على 4 زائد 1 على 8 هذا نضربوه في زوج يولي 2 على 4 يولي 2 على 8 3 على 8 دونك زائد 3 على 8 x 4 plus petit o de x4 donc نتوما تكتبوا le résultat final f de x égale à expo 1 moins expo 1 sur 2 x au carré plus 3 expo 1 sur 8 x puissance 4 ما تنساوش تنشروا ال e نخليكم نتوما تنشروه على خاطر e راه ثابت راه عدد دونك هنايا الفكره سيتي كوا عوضنا بالكوسينوس سيبارينا الاكسبونونسيال سيتي لا سول ديفيكولتي ومن بعد حسبنا لي فورس ايا اسيي دو ريفير كاع هاد ليكزارسيس بصح هاد الخطره ديروا الحساب شوفوا الوقت اذا ديروها في 5 دقائق ديروها في 4 دقائق 10 دقائق باسكو كي تدربوا مع الوقت خير نتقلق نكمل التمرين قلت لكم كملنا وانا فينالمون ما كملناش راكم تشوفوا هذه 3 sur 8 بانت لي غريبه وهي على خاطر كي كنا هنا تحت هذا سي با sur 4 سي sur 4 فاكتوريال انا نحب ندير لكم sur 4 فاكتوريال باش تعرفوا منين جايين الاعداد مي بيرسونيلمون كي نخدم فاكتوريال نحولها ديريكتومون عدد sur 4 فاكتوريال هي 1 sur 24 معناها اذا 1 sur 24 كي نجمعوها مع 1 sur 8 راح يخرج لنا sur 6 هنايا تخرج لنا نورمالمون 1 sur 6
دونك نتوما باش ما يطيحوش في نفس الخطا اللي انا درت فيه دركا، لازم ديما كي تنشروا تخدموا بالفاكتوريال تحولوها للقيمه تاعها الاخر. دونك اذا ندير 4 فاكتوريال ندير 24 ديريكتومون باش من بعد ما تلفناش كي نقعدوا نجمعوا في الكسور. هذه هي. دوكا صح الفيديو كملت، ربي معكم وسيو ديروا كما قلت لكم بالوقت باش تاميليوريو الغوندمون.